خب درود هموطنان عزیز، برادرها، مخلصان، مبارزان، آزادیخواها. امیدوارم که خوب و صحت سلامت باشین و وقتی خدا گفتیم گپا دریغ نداشته یکم وقتاتون شد یک نورا دیده فکر نظرتون زیر کامنت نوشته میمونه. تشکر به انسان‌های پادپیسکا کردستگی، تشکر به انسان‌هایی که ادپیسکا کردستگی گفتی همون گپا. هر یک انسان فکر نظر خودش در زندگی داره. دو زنگی گفته نوشتم یک دو جا هم خیلی دیده موندم، راست شمیگم درون شنه خوندم همینطور دیده موندم در بوره هم نوشتگی هستند. دو زنگی در همون آزاده را صورت شمونده نوشته هستم. میدونم دیگر ما درونی او را ندیدم، نکشودم چی بود، چی خبر بود، چی مشکلی بود. اما عموما همین بحث های دو زنگی زیاد می شود در ما. مثال دو زن گرفتن، دو زن بدن و غیره چیزها با ما واقعا هم زیاد باعث بحث ها می شود در ما. اما هر که از نگاه خودش حل میکنه این چیزا کدام میده که چه خیلی معقول است. مثال گیریم و بیشتر میبینیم مثال مردم از نگاه دین ایرا رشد میکنند، حل میکنن که مثال گیریم مقابل دین برآمدی و فرمان الله انکار کردی و خلاص این الله فرماندگی است بگیم که خلاص گوناگون فکرها. اما اگر این فرمان الله باشه چرا وقتی روزی اول نکاح با دختر نمیفهمونه که شویت دیم زن میگیره، سیم زن میگیره و چهارم زن میگیره؟ تامی در روزی هستی همین سیتواسیا دا گفته یکم روز نکاح با زن نمیفهمونن که مثال گیریم همون نکاح میکنین کو همون روز نکاح زنک دا نمیفهمونه نیگه پا کی فرمان الله هست. تا روزی هستی یعنی که شاید بعدی 3 سال 4 سال بعد دو تا 3 تا تولد کردن بعدی تو زن شد با زنی یاش میگیره، یعنی که تو 3 تا تولد کردی گفتی همون گپو خداویت بیزیب میشوه. بعد سرازا گفتی همون گپو رنگ نمودت بیزیب میشوه، 3 گودک سینه میتی فیگورات بیزیب میشوه. بعد شد با زنی دیگه میگیره. تا همین در روزی باشی شوهر که چی با این چیزا همون آدمایی که دوای فرمان الله دارن همین چیزا یکم روزی نکاح دا نمیفهمونن زنک دا. بعدی 3 تا زاییدن بعدی میبروین میگن این فرمان الله بود. برای چی؟ برای که 3 تا زاییدی. من اگر همچون مرد بگوی اگر مرد مثال همچون مرده کنیش نه 3 تا زن داشتن بگیم برای مرده که راحت هست. مثال 2 تا زن داشتن 3 تا زن داشتن کیف هست. بعضی ها ستاتوسی پولش با زن داریش نشون میده، بعضی ها گویا که من اینا 3 زن دارم ما بسیار طلباتی نفسیم زور است 3 زن خانه کرده میتونم گفته خیچه نشون داده میگیرم. خلاص یعنی 3 زنگیری و 2 زنگیری هم گوناگون مقصدها داره و سببها داره. بعضیش که زنش تولد نمیکنه مثال گیریم اینا بعد با همراه زنش مصلحت کرده تا که حداقل مثال فرزند ببینه. بعدی که از زن اگر این مینوس باشه بعد از تشخیصات و غیره ها که اگر این مینوس از زن باشه بعد مثال گیریم زن راضی میشه که مردش بگیم زنی دیگر بگیره. اگر که از مرد باشه این چیز و مرد دیگر یعنی که 2 مرد یا زن گرفته نمیشینن کو یعنی جواب میده زنشه و یگان زنی که از دیگر شوهر گودک کدگی او را میگیره. خلاص بگیم که چیکار میکنه او را نگاه میکنه و در اروپا چیزا مثال حل مسئله ش یافتگی هستن میرون از بگیم همون اسکوستوینی حامله دار میکنن. بله او از همون سپرمای دیگر مرد هست
просто اون مرد قطعی خواب نمیکنه و هم سپرما را زمارژ کردگیان میگیرن در بگیم مدکه میگذرونن فرزنددار میشوه و هر دینو فرزند کلان میکنن. اگر ضروریاتی خیلی هم نباشه اما زنی قطعی دیگر کس خواب نمیروه. خلاص گوناگون پرابلم ها. ما همچون مرد بگیم اگر بگیم برای کیف استراحتش من میشد بله هم 2 تا 3 تا 3 تا 4 تا خوبه 4 تا 5 تا خوبه میتول گیریم نکی. اما اگر از نگاه اقتصادی از خروندن پوشوندن و بگیم که اون کمبودی هایی که ما در کشور داریم یا تاش هم زیادی های باور کنین یا تاش زیادی ها 2 تاش که جور است. ما را از نگاه دین نگاه نمیکنیم و از نگاه انسانی نگاه میکنیم صحبت میکنیم در این مسئله مثال گیریم همچون انسان صحبت میکنیم. انا که امام علی رحمان خودشا اساسگذار صلح و وحدت و پیشوای ملت میگیرن یعنی که ملتی تاجیک جا قلق خوش نمیشه. ما پیشوا نداریم ما قلقا پیشوا نداریم یعنی ملتی تاجیک. اگر که مثال این انسان اگر تاجیک دوست بداره و ملت دوست بداره بگیم که هیچ وقت اجازت نمیده که دخترای ما مثال گیریم در دیگر ملت ها شوهر کنند. و گفتم که ما در این مسئله هم گفتگی هستم اگر من میبدم همه خیلی حالت ده آدمایی که 2 تا زن میگیرن مثال زنی که هیچ صاحب نداره و صاحبی میکنن مثال گودکاش قطعی میگیرن من برای او پول جدا میکردم تا که همون اگر فینانسوی سستایانش اگر نرسه نگاه کردن ده بلکه ما حسابی دولت پول میدادم بوده. سبب چی؟ سبب دخترای ما نروان مثال در دیگر جاشو نکنند و ما خودمون زیاد شویم. امروز ملت ها از بین رفته استودن امروز قوم و قبیله ها از بین رفته استودن تا نابود شده استودن. من شخصا همچه پرزیدنت یک مثال زن 2 تا 3 تا کودک داره شوهرش وفات کرده است یا چیزی دیگر است و کدام مرد او را میگیره من بگم که بلکه نفقش میدادم برای مرد یعنی پول مبلغ که همون اویله را خرونده بتونه 2 تا اویله را خرونده بتونه. و این همی دلیل در کذات فکت است که امام علی رحمان بگیم که برای نابود کردن این ملت است که ما میبینیم سالانه هزار جوانی ما پروست تک در روسیه به یگان جنگ به یگان جنجال کشته میشه و از دست ملتگراها و از ترویکا غلطیده آواریا کرده و غیره کارها هزار جوان کشته میشه که شما پرستاوید کنید هزار دخترها مونده ایستاده میمونن. و زنگیری هم در تاجیکستان مثل نسک علیش کردن شده است. امروز میگیرن نشید جواب میتن فردا با دختر یاش میگیرن فردا مسافد و پیر شدن چند ساله شدن با سر میتن زن دختر یاش میگیرن. اگر این ملت دوست میداشت در این چیزا زپرت میموند که مثال گیریم یک بار آدم حق یاش گرفتن دختر یاش داری و دیم بار میگیری با مرحمت یگان ایشوش دیداشتگی دیم زن یا که دیم باره اگر خواهی گرفتن قانون اجازت نمیده که 2-3 بار دختر بگیری. یعنی کم ترکک از این طرف بکشین همه آدمی دختر زن گرفته سر میدودگی آدم فکر میکنه که به سوز من را دختر گرفتم سر میتم انا که من نو دختر میگیرم یا گودکدار میگیرم دیگه ما دا اجازت نیست با مطابق قانون ما دختر یاش گرفتن اجازت نیست من دا پیش راشه بگیرید. همین جمع آمدن همین اسلام میگه 4 زن بگیره 3 زن بگیره فرمان خدا و خداوند و پروردگار و الله گفته بله 4 زن بگی در حالتی که زن را بگی که زن نیاز به مرد داره دختر نه. این افیریزم است این ماشینیکیزم است که نام خدا را و نام پیغمبر و نام رسول استفاده برده در اینجا میرین دخترها یاش بگیم باز این زن پیرشید با برین یاش بگیرین این زن پیرشید برین یاش بگیرین یعنی که ماشینیکین شما پروست اینجا ماشینیکی میکنین و میرین زناتون موندگی یاش میگیرین. ولی خداوند گفتگی است در حالتی که بیوه بیچاره یعنی که طلب نفقه داره و نفقه او را تامین کرده میتونی فرزند داره کار نمیکنه تو او را مردک باشی بگی نه که کدامیتون بگیم یک بیوه بیچاره 4-3 فرزند را گرفتیم که سین سالشون فرض کردیم از شما کلام باشه یا همغلی شما باشه کدامیت گرفتین
ягон тад нагирифтем. ҳурра мекунен, фармони худо гуфта мерен духтари ёш мегирен, мерен духтараки 20 сола, 21 сола, 18 сола мегирен. кадомитон мерен мегирен фармони худо гуфта я 50 сола, 45 сола, 52 сола, 53 сола ра гирифтен ки фармони худо аст нафақаира таъмин кардан. ман зан дорам, инаи мисол надорам, ман мехоҳам амира ҳам нафақаша таъмин кунам, ҳам бигирам. кадомит гирифтен ира? ҳичи тамоми ҷотон ку афиризм шида рафтагия. ба худо қасам, худорам бизнес кардаген, расулам бизнес кардаген, пайғамбарам ҳамаи чира бизнес кардаген. то метен ҳа чи да калаи худо бориш мекунед, фармони худованда гирифтан. марҳамат, фармони худованд. я занера биги ки се гудак дора, маъюб аст, кор карда наметона. унавра биги ва гудакоша нигоҳ кун. манам метонӣ ду худ мераса гирифтанда. не барои кайф гирифт биги гуфтагӣ неста ҳеҷ чиза. барое ки як бева бечора дар берин гишна ташна намона. барои ҳамои чиза иҷозат додагиян ки биги, на барои кайф кардан. зани аввал 4-5 гуда қати страдат кардестай ба мера бо ёши дигаша мегирӣ гуфти ҳамо гапо. и дигари зана фуромӯш мекунӣ 4 фарзанд қати. хулоси хеле афиризмо зиёд астанд. агар эмомалӣ раҳмон бигем ки и қадар тоҷик дӯстдори тоҷистон мегӯй, гуфти ҳамо гапо ба пеш, тоҷик ба пеш, тоҷистон ба пеш мегӯй. марҳамат, иҷозат бите, контрол ки одамое ки 2 та зан мегиранд, 3 та зан мегиранд, ҳамун чен дар қараболо ва диагностика ва дар дигар ҷойҳо ки дар хориҷо рафта бигем ки ба бемаънигӣ машғулӣ мекунанд. вертолёт аст. ҳамунора метонистагӣ мегирифтагӣ марҳамат бигиранд, духшон бираса. ва агар зуршон нараса нафақа доданда бигем кӯмак, бачат феррари сувор нашава, озодат бриллиант нахара дар миллион долларо ва ҳамин оилаҳоро кӯмак. мо бибинем ки ту тоҷика дӯст медорӣ, майли нак барои қалғо нак. мо вообще айти ягон чи интизорам нестем. мо худомон зиндагимон намеёбем. не ки ман тира гуфта истодам бик бароям миллат тоҷик мегӯй, гуфти ҳамон гапо мерақси рӯзи дуруст. бик марҳамат, бояд ин чиз шава. агар ки мо хоҳем ки сахранит кунем наслҳомона, сахранит кунем генетикамона, мегаку сахранит кунем, ин чиз бояд иҷозат шава, ин чиз ягон камбудӣ нашава. дар ҳолате ки бигем ки не ки зана гирифт, занаш 3 гудак кардан, баъд намедонам ҷанҷол кард ё ки сар дод ё ки рафт маҷбурӣ дар болош бо як ёши дигаша гирифт. не, ин чизора запрет мондан дар кор аст. ин чиза категористки запрет мондан дар кор аст. ҳастан бева бечора калонам боша сини солаш 2 худ бираса биги марҳамат. ин чизо ман тарафдор ҳастам. не ин ки гуфти ҳамон гапо 3 рӯз баъд иша бигираву сар битава, дигариша бигираву сар битава, сеюмша бигираву сар битава, чорумша бигира нашид сар битава. мешава чи ба намешава, просто бигему барои кайфияти худаш мехоҳад разнобразне. ин аст фикри ман намегӯм ки на ира худованд гуфтааст, на расул гуфтааст, на пайғамбар гуфтааст. агар гуфта бошаям, яъне ки ӯ бева бечораро дар назар гирифта гуфтагӣ астанд. на ин ки духтарои ёш бигиред, занотон чӣ шида бирен духтари ёш бигиред, гуфтагӣ гапа гуфта боша. манам хел бигем ки тасаввур мекунам гапи ҳамун гузаштагона ё гапи худованда ё гапи пайғамбара. ман хел тасаввур мекунам ки бевара бигӣ, бечорара бигӣ, инсоне ки муҳтоҷи нафақа ҳаст бигӣ ва нафақаи ӯро таъмин кун агар битонӣ. на ин ки ҷа 4 гулакат гуфти ҳамон гапо я патинкара навбатаки мактаб мепӯшанд, ту бирай бо духтари ёш бигирӣ дар уҷаво телефони айфони 14 про савғош кунӣ ки то ки тудаву бираса, то ки қатита романт крутит куна. ин уже беспредел аст. ҳамаи чи граница дора, сарҳад дора ва бигем тартиби интизом ва низоми худша дора. ва он чизе ки бигем ки мекунанд, ин на дар
ислом туғри мегира, на да християни, на да католики, на да буддизм, на умуман дар ҳамин бигем ки бехудоӣ ҳамин чиз туғри намегира. Бехудоӣ ҳамин чиз туғри намегира. Аксар занои мо ҳамун бигем кам тарака тарбия. Кӯи найҷа биё, чиба мерен дар Россия зан мегирен я Наташа бояд светаи дига намегирен. Барои чӣ? Барои очатона дар чишмотон нишон мета. Я Наташара бигӣ ба қафош света бигӣ. Ку биками кора дар ҳамуҷа? Бугу Наташара мегирему бояд зани дига мегирем я светаи дига. Метавони ду хидмераса карда? Не. Барои чӣ? Барои ки ҳамун рӯз сумкачата дар дастат мета ё ки меброя мерава я шӯи дига мекуна. Шумо просто воспользовать мекунед ҳамон менталитети бигем ки дорем мо خیانت نیست، وفاداری، تربیه، ناموس، ننگ، گفتگی چیزا را بگیم که شما واسپولزوت میکنید این چیزا. واسپولزوت میکنید میدونید که میشینه بیچاره طاقت میکنه خیلی میگه عیب نشوه در پیش همسایه نامی بیوه نگیرم گودکم قطعی چیکار میکنم کجا میرم این گودکم قطعی گفته بیچاره همون از نبودن نفقش کمتر ترسیده بگیم میشینه شما همون دست کوتاهی او را اسپولزوت میکنید و اسپولزوت میکنید تمام دیگه یگان چیز دیگه در اینجا نیست. من هم خیلی میفهمم و این فکری نظری ما بود نه از دین بود نه از دیگه چی پروست از همین دنیا اینم پبرات که از دنیا بود گپی ما یگان دین پین در رب نداره گپی ما پروست گپی ما در دنیا در همین ریال حیات در رب داره. اما اگر کمی دیگه بیستیم دیگر همون گفتیم گپو دیگر در تاجیکستان خیلی دیگه همون میگن که همون نارکوتیکان توزاش نارکوتیکای میگن که غاجدش فالش میشه میگن چی میگن هم خیلی همون میلت هم توزاش میلت بعد دیگه که کیتایارالاش شده برای 50 وقتی که در 20 مادر توجیک کیتای جان نون نداریم پول نداریم گفته بگیم از کیتای که یاردم پرسید وقتی که مردای ملت رقاصه در کوچه برآمدن دنباج موندن وقتی مردای ملت بیناموس شید به سواد به فرهنگ به مدنیت شید بگیم که این ملت از بین میره و این ملت دیگر همو میشیدگی شوری همه جای میشیدگیش دو اومدگی است این ملت این مردم این وطن هم جای میشیدگی دو اومدگی است برای کیف صفای یک اولاد برای دیخ یک اولاد برای نمیاد جموندن یک اولاد برای نمو 4 تا گل 3 تا رشقه دیگه در درنی شهر میشنونن نمجا برقصین ببوزین بگردین بعد دیگه میبروین یک قسمت تو نمیدونم بیاین همه چیز در دین ارالش نکنین التماس های شما بیشتر به قدر میکنین همی دینه بیاین به دین همی چیزا را رازبور کنیم بیا از نگاه دنیا انسانیت همه چیز قطعی حل کنیم امروز میبروید نمیدونم آزادش هم در این مسئله دخالت میکنه حق داره هر یک انسان دخالت کردن داره که عموما باید ما همین دنیاوی حلش کنیم دنیاوی بین همین مسئله را حل کنیم بله این چیز مینوسو داره این چیز پلوسو داره بگیم البته دولت باید حکومت در حالت این چیز پدرجود نکرد دستگیری نکرد بگیم که یاردم نکرد دولت او هر یک депутат 3 تای 4 تای زن داره هر یک تاش هر یک начальник زنای نام کلانشون در خونه خوجان باغداری دورم نام گودک کداگی خو خودش ایشا گرفتگی اوش 2 تا گودک کدام بعد یک خونه خریده دودگی بویا یوش گرفتگی میرای سر کال شدگی بیچاره پیر شدگی یک دختر یوش گرفتگی او دخترم برای فینانس و سیستم پلاژنی اونم در شوکدگی این چیزا باید ما ریالی حل کنیم چی با همین چیز فینانس دار وظیفه دار منصب دار در اجازت است چرا قانون ورا یگان کار کردن نمیتونه چرا یک کمبغل در سرش قانون میبرورن یا هم قانونی که میبرورن در کمبغل دستفید میکنن یک آدم بیچاره دستفید میکنن چی با این چیز در دیپوتات دستفید نمیکنه در رئیس دستفید نمیکنه نه قشلاق ما در میرزا علیفه 70 تا گرفتگی قریب هر سال زن میگرفت
هر سال دختر یاش میگرفت آخر نبیره خودش قطعی بوجه شید دخترش بچهش قطعی بوجه شید اپاش او گرفت خواهری همون زنش در نبیرهش داد نبیره خودش قطعی میرزالیف بوجهش دیگه چی به این چیزا را هیچ که دخالت کرده نمیتونه رسیده نمیتونه که جو در این امنیت نمیدونم دیگر کس پروست کو چیتون بگم دیگه گپی سختون بگم تیک توک بدروین احوال مردم توجیه ببینین یا دیگرش محبت فلان کردم نمیرو تبته خوارت فلان کردم نمیرو تبته نه همه فلان کردم بخدا اونم احوالایی که نام احوال دهیم او چی احوال است خداشون پینهان اوی که تو صورت ده اوی که مردکی ببرو گبزه مردک نیستی چی قنچقی داری تو برای مرا قنچقین شما پروستا قنچقین یکیت نیستین کنچینی قنچقین آبروی نه ملت رزونده استین یک آدم تیک توک بدروی احوال شما را ببینه در همون تیک توک کو آبروی ما میریزه آبروی ملت ما میریزه آبروی وطن ما میریزه پدنالت قنچق نشین کم ترکک مردکی درست گپ زده میتونی ببرو گپ زد نمیتونی انا تا ادرسو تا پارتو انا ما میام انا ما ایتاری میکنم انا ما پیدر بله مردی کاری تو غلامی سوکا خسر بچه خیتایی تو کی تو چی تو بله نخوی بقاگی میکنی در اونجا تیک توک ده مردی ببرو اتکری تا ویدیو قطعی رو تاوی که بگو برادرم بیا صحبت کنیم بیا فهمونین یا دیگری تون ده ساز گپ زنین ساز گپ زنین دیگر قطعی احترام کنین رنگ قنچق وری دیگری تون ده جغ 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 دارین یا برن دیدگی آدم میگه میجوشی قنچق را میگه کلتور نگپ زنین یک آدم دیگه هم شما را ببینه حرمت کنه میگه اول خط حرمت کی یک آدم تو را حرمت کنه احوال شما را ما در تیک توک میبینم یک جلب خونه کردین تیک توک جلب خونه همین تاجیک در اومد همونجا جلب خونه شیدگی است ما همه تونا در نظر ندارم اونم جلبو را رنگی زنک واری نشمو ده زنکا خوبه که جایی نمیده ده زن بتی که جایی نمیتری ده زن میتی او ده زن فرزند میکنه فرزند تربیه کردن در کراست باینم تری جلبی فرزند تربیه کرده میشوه از این خیل جلب یکم فرزندی غرور به دنیا میاد فرزندی که غرور داره به دنیا میاد هم خیل تصور داره شما در حالت خودش رنگی زنه جغ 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 یک دیگر را گوش کرده نمیتونن یک تاش گپ زدی است حیات گوش که چی میگه اما انا ما فلان کردم انا ما فلان تو جلبی تو جلب قنچقی پراستیتوت کی تو چخل نمیده که ده زن میتی و نمی فرزند تربیه میکنه خیتون تصور کنین اون طرفشه خونه تونو بود باشه البته برای نسل حمایه کردن که این جوانا مردن این چیز ما در لازم است تا که ما نسل بگیریم نه باشه اگر دخترای ما بچه ها زیادن میره و از دیگر جو نسل میگیرن میان گفت که همون گپو 50 سنت میشه کراچی نامای بچه هاشون 50 سنت مونن 50 در 50 گفت که همون گپو بعد یک چند سال بعد دیگر گفت که همون گپو 50 سنت میشه نامی وطن مونن 50 سنت میمونیم 50 در 50 میمونیم دیگه دعوا نکنین از یگان چیز دیگه میگردن نه قنچقچوی دیگه در همون تیک توک جا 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 نمیرو تبته ما میو بور کمه پیش اونا شو برای در دست ما حکومت باشه کو ما کوتانی تریو را کو تام با هم درابش پاتینکا دوزی مدوزم کی دیگه نگوزانیو یو صدوشو نبرویا دیگه بخدا یه نمودم نرویو دمه رسه سلامت باشین فکر نظرتون بنویسین کی بسیاری بعد گفت